Soomaalida Columbus waa jaaliyada labaad ee ugu badan Soomaalida degan dalka Mareykanka ayaa maalmihii la soo dhaafay bilaabay qorshe ay ku caawinayaan ugu gurmanayaan dadka ay waxyeelaysay abaarta ka jirta geeyiga Soomaaliya waxa ay dad u badan dhalinyaro socod ku tageen xafadaha fogfog ee ku dhadhow ee Soomaalidu degan tahay iyagoo albaabada garaacaya goobaha ganacsiga iyo meelaha ay ku kulmaan Soomaaliduna si marayay amaba u diray kooxo kamid ah gruubyada shaqeynayay waxay leeyahay qaar jiray qabow aad u daran mana jirin dareen ku aadana in qabowgaasi uu ka baajiyo hawshii ay qabanayeen waxaad arkaysaa koox kooxo dhalinyaro ah oo dadka weydiinaya inay bixiyaan lacagta abaarta ee lagu caawinayo dadka dhiban iyaga oo wata koomboyin ama caagado lagu ururinayo dhaqaalahaasi isla markaana ay ku qoray yihiin halku dhigyo ka turjumaya waxa ay doonayaan qaar kamid ah hoggaamiyasha jaaliyada ganacsatada iyo waxgarad kale ayaa qayb ka ahaa gurmadka dhaqaale ururinta muddo gaaban kadib waxay maanta ku wareejiyeen gudiga abaaraha ay dawladdu magacowday lacag dhan $30,568 waxay hore u gaarsiiyeen deegaanada Puntland lacag ku dhow $15,000 Mareykanka ah waa kan Sheikh Nuur Baruud oo ay qadka taleefanka kula xariireen kadibna ay ku wareejiyeen dhaqaalaha iyaga oo markii dambe u galbaday shirkadda Dahabshiil oo ay ugu direen lacagtaasi gudoomiyaha gudiga gurmadka abaaraha Sheikh Nuur Baruudna waa kan iyo waliba qaar kamid ah dadka abaarta ka qayb qaadanaya dhaqaalaheeda magaalada tan Columbus السلام عليكم ورحمة الله وبركاته شيخ بارود واكو سلاني وحاجوغ ميشن مانت وحاجوغ جالية دي كولومبس او رق يهوين باله مركا كولومبس اوهايو وحان ربني ان آنكا قيب قادنو تاغير دا اوارها دادك لوغو معين آيو مركا دو قيبك لدونا كلها لدونا وحان لجوغ قدوميه وحان لجوغ جالية دي وحان لجوغ تلينيرا دي waxaan la jooga haweenkii oo qaraan ka soo ururiyay marka taas aan rabnay inaan kala hadalno maanta insha Allah salaamayn barakeeyo waad ilaahay dhigtaan bismillaahna walbixin walbaan siinaya bismillaahir rahmaanir rahiim alhamdulillaahi rabbil aalamiin wa salaatu wa salaamu ala rasuulillaahi sallallaahu alayhi wa sallam walaalaha igala hadlayo Columbus aan kala hadlayo rag iyo dumarba iyo dhalinyaro dhammaantiin assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu salaam kadib aad ayaad u mahadsantihiin jazaakum allahu khayr muslimka sidaasaa lagu yaqaanaa inay isu xanuunsadaan isu naxariistaan نبينا عليه الصلاة والسلام الراحمون يرحمهم الرحمن هو النحريستا إلهي ما النحريستا حديث كلنا وهوها بركة دوك جوغة النحريستا إذن كان إلهي ما إذن نحريستا مركة قلت مركة رب النحريستا إلهي إنه خلق جيسا النحريستا وهي وحاوي ودن كأني أبارحن أياكد علي أو حال قبل أو ما أنت في يوم جلو أول واحد هان جت أبارو وقبل يلا وقبل يصدق قبل هنا يتدعان لكن ما أنت قبل إنه في يوم مجلو ولما ما جمهورية دي صومالي دكلي أما أف صومالي قدو كي لكذا اللي يأوتن حق كين يهان نغطو حق يتوبي يهان نغطو صومالي دو ميلا يدقنا يهان دباتور وكنتي ويكد كنتها يوانا دمشي يوح والبا وحا صومالي يكجرا عيدنا كجرا waxaa la leeyahay abaartani Soomaalida 12 milyan baa lagu qiyaasay ilaa 6 milyan bay haysaabayeen xoolihii innagu hantideenna ugu muhiimsan xoolaha ay ahaayeen xoolihii iyo xataa duurjoogtii iyo wixii oo dhan badankoodii wuu dhammaaday meel baktigoodii baa wadooyinka daadsan rajo badanna runtii lagama qabo way baaba-een haddana waxaa bilowday dadkii waa bilowday inay dhintaan waxaa jira gaajo iyo hoon keliya ma aha cudur shuban caloolo ay lagu sheegay ayaa jira meelaha qaarkoodna daacuunba u eg sabab dad waxaa la arkay intuu fiidkii oo kale shuban bilaabo saacado kadib la dhimanaya dad waaweyn iyo dad yaryar iyo dad dhaxaba isugu jira wasaaradda caafimaadku waxay cadaysay dadka shubanbiyoodka uu soo ritay waxnool iyo wax dhintayba inay yihiin 9,530 qof
أنت توقف شلون بيوت باكود عاي يعني داعون ما لعقار قد أدى الله ملينا يا كوي يطلون دولة وضبك كميرا عيونا كجراء ما أنت وحانا لسوء جارسيي دبا نينا جاكي قدن تاني يوان وحان كميرا يعني بدي أخران كدرمة كابارا والبهنطة استيدية لأودان وحانوها اللي جوبتو وحاوي أهلكم ما لنتين أصلا ما يدعى حتى لبريا حتى مرده وحان كان يمد ملحويني جمهورية بطرماجو وكنا واقعي المدن رمتي كلتا لسي أسماء الضلالي كنا واقعي وابدون يا لبري إلي طوبت كان إنو سمايو ما لنتا تلاده إنو سوى سعطا إن ملحوي شعب كوامالي سبوطة دان إن إلهي لبريو إلي طوبت كانو لأن مصائب تنين هاي صالح كلمة هي ودين بيان قال لي إلهي با قرآن في سيدة وشاهد وحن دعي إني وحن كسبان نيوني الإلهي إن أمور قبطي وحبوه إن قد أعصان أبدو اللي نور قبال الله إدباء إن أمنا ولا تين مركة روضان ثلاثة عيو كنا واقعي وشي هذا قل البغان إلهي إنه فرج إنه أفر أيان الدين هنا وحان يدين شيئا يا أبارك إنت الله الصومالي لمن السؤال اليدي قال يا مسلم دوح معنا له ونقص وقاري وح معنا له وين ونقص مالما وح الله يعني سفير الله الجامعة العرب حمر كجولة وحيدا بلوى دولتيه بان جاتيني إنها ثلاثة كنت بيناوكاري ولد تركيا مانتا شرعية بلانتا دي وسفارة دور حمر لبطن لبطن يبدا ولا شمدا ولد عانتا ما دي سوى دارين ولد يا ربرينا كسوى اكسنو هيا دي دارات الله عكترا بلان دي شيري سيديت بقل باصاصة اتا وحدا وحانا يسنى سيديت سمية لبان مليون سي سيدا اولا يوم بيارات لغب حدوانا يعني وحينا قد العكس نبضا كذا بقول كيلو مبلغها سجالي سجالشان عيكم بيكون نقوم خلنا وديارات كريستا بيناها في أول وريك يعني يقول لهم بروسيس باطا إيه وحاسا يمشي بشيء لها سيدا نكون نقيني مالك إلا هي الروم كان إبار لها بارها الله عبورتون بسبير وصوت حدا مالك أسيطا من دين مدو قايدين دونا هي هذه هنا رواية نودي غيان عربي أول خليج كي يارونتي المساعدة في عكين تلك أيدينا واحد مودة سوريا العراق يقوحوتي داس ما يكون مشغولين لغالنا ويقالين ولي وحوان بحينا إنا ويليين لكن واحد معنا له مجلس وقالي مجلو ودي لدور مدكا عبارة إلى حدا هل مليون دولار ومد شعب كصومالي غاية عروريين وردي ملحوينيان شي ستا لينا صدح بغوري لحلا قول يا المسيحيين الله عدتي له ديوان دليني يا إبهان على كالبروخ دولدنا برها قارته على وشا غير كيف شان صدن بيهيد كيف شان يطولنا يا رجل يا ملع السمي تعطوه صدح بقادين وحد اسكوعة ديات برضو نهاد انت هده لالي وليبا معلمان دمبي يا ادي سيد لالي وليبا هبين دو دريز الوزارة ومركو تي في بطوفر يبتي بذلك يقولون تنسيح أولي عندنا أبري لغوري ديات برادة عندنا أبو مهد علينا إنا باشا كلية نابدا كان مولنا على ديات برادة ملك التقوى اللي جوغو ولي لسيد دارة وحانا أبو مهد علينا يا تمركة صوماليات وحانا رحض لي واحد بحينا يا بقول كيبا وحاميه كراسي ديتا ودمر والعكتة بحينا يا وحانا لي هالله يدين بركيو و مدن بلان بارون تي هولها كسو جلي دوما كساتون باي عاين الدن حريص تهيو هدي عدار كلها هيدين وحا يالو ناشران كهلي حمر نفتي دو حاج جوغة بلاك عيال تغب بلان باني والبوال قول انتا وحادار كيسا قف الداد حرور وطا وبقلال كيلو متر سول لغي ايبون بيو ودني ومباد ودني وحرور تي بحضا ايكادر دي ما نيسو فالفمرة ماشان تعالى وحق يعني قلب النحريس لما اسمعت كي تنكره يعني إذا قادش يا كي يابروكي كل بيساء مرها دي دروفتي سيدة عطاهي سوامالي قال لها إن اسكت الشطة إن الإلهي نكاشنو إن الله اسكت الشنو
وهي أن هلك النعب إن مركنا وكل هدا وحلا بحني وارا للدمبالي آخر بالي يدين بال باين غدا حير وحاوهي مركنا وكل وحابا في عم حدانا هاي سيبتين أكوان كلا هدو كجيرا مثلا دول كنو دولار لا تقرأ كنو دولار إنا ديسكتش وبيسي تصور طوع هدو مدى ديو هدو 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 يعني إلى هنا وهلا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وحد هرم الفتان أو خيرة إلهي أكتسى كيه الإنسان بيزانك وحكوعك لياب آخر وبهانتاي صدقه وبهانتاي صدقه ويسائي لبلانتاي سعيد إذا وحاكم لتدفي وغضب الرب إلهي حالدي سيدة مساء وحصائدة لكم من المال كيدة مساء وحصائدة لكم من البتك البكاية الداويسان جرد نبي الشيخ عليه الصلاة والسلام وحي مرخاتك تنقصك إيمان كيسا وحي صوائد كيدا كمدا معلن تقيامي فرح رمضا حين المكينة قد كيسا لغب حنجر يهو وطوهر سنية صدقا يسهوص كيدا وطوهر سنية وحبا نبع رماها تلقى الشيكية وحان ربا إنا أدمالك دلال ماشا قدام بي إذنك إذن يا واجب ديني إنا الوحد حسان وحاوي اسكت على العادي قبله وحاول يدها كود حتى الان فهي دي هو ابو كبير ما تبقى يعني بعد ما نيا رد يدوم البوح على هاي رد يدوم البوح على يعني دي بالواد يعني امضي وين انا دي ما نيسا حتى ان وين انا ورطم كأني وعود كموي وانا برواق وعلى هادو دفي عليه حبيه ورطم كأدفك يا دو هادو انا قلنا بعد اللي حمل يبا حتى عباري السنة هذي وادتين بدل سكينه أو بدل أنا أو بيل أنا أو ورا أو تكفي كوباتي كل كأنه والله قبسم هذي ما داعي دمته جزاكم الله خير مركب حديث إنسان دلال بدن صناعي وأنا ذيك ربع حياة واحد رتاني ويجي جزاكم الله خير جزاك الله خير الشيخ بارود هدر وحور كورة جندنا قدوميه جالية دا حسن أو أسألنا الله أرى إنه يراد الرب. شيخ بارود السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. هبين والبوح عن كذا ولا قرآن كات كأخذه ناشنال تي في جا أو وحنا هننكو وحيران أو باكستان وقف أهان مركب عن كذا ما هن قيا. مدة لبعد. ماشان أنو مليون دولار صادر ما إنه دخل نجارا العقد أنا كنتي دخل نجارا هو ماشان فرديا أو سوماليات أو قارقود أمريكا كل شيء بس هو روري أو كاني ما شاء الله وين كم هتسين وشرفان ويرى هذا على الشيخ الله هذا مركا ويد دالين العقد أنا الروري هل كان العقد أنا وحنكون روري وقت جابن وأنا واحد بلاو نوعه إن شاء الله إلهي دو قدر وأنا وضعنا أنت نوعهرتي وقتك نوعهرتي أبارت صوته هذا هذا الله يا العجاريسا أنكوسو درينا ما أنت هدي إلهي إرادة كوسو درينا لأن إرادة الصوماليات صدق كن يشم بقول يلي إذن يسدى دولار ما شاء الله إلهي هاي بالبركة إلهي والله حتى هو بغانا دي بدنا نوعه بعد ما شاء الله كان ما شاء الله وان سعدنا وقول نيوز إلى إذن كيسنا وحن رجينا إن متكبضا إن نقوص ودر وقت كير لبا أسبوع قدود هدي إلى يقدره إن شاء الله وانا مركي وقوه الرئيسي ودتك الصومالية رنتي دي كلسوني مركي العقدة على سيود ريينا وحا دتك بير مركي قاركو دولة دو قارسين ميسي سيد دك دك ميلاه اللوبة هن يهي ايه هالله كلا دير ماله ما يبين بدباكو دارتين دلن يراد عطبا يقادي وحينا يرادن دولده هلو قادي وحالو يرادن وحوه وآمنات اللي يدن آمني يمن مدى الصومالية ضب العبطي ويه واصح وانا ايدن قرب استاقي انا ادن كان وحامين كعطسان انا وحاس انا دين صادرني ديت كل ايدين تلماي من لكن سيدو قرق سياه بدن لددك ان لو قارسي وانا كعطسان انا إن شاء الله والله ويا دوحة كلام والله أصلاً لما تنتهى وعشرة إنت جدا نقول رواينا بس كبت بعدين وقت وقت عشرين ما شاء الله شيخ وحى مقعد ليرهذا وان ليرقة وكوه هذا مقعد ليرهذا كولومبوس أوهايو
شيخ آدي أدبا وما سنتهين هنتي وحويان لليردو يو هويو ينكا يو ندتك والدكا ميشن شوغا يقبلها كلي أدبا لودة دالي وادد ما شاء الله ميشن هول بدن ووقت بدن يدد شيبكو دعاكو جرتا ومارتي لغسو قاضي وحسه لن ماهن لعكتاس صدن كون يو شنطة بقول لحدين يو سيديد دولار أي أحد عن الوهية، إن هوسن ويس أطاي وبلاو، إن وندريم كرنا أبارو كلي إن بحدو ذي يو أنت إيجارين، إن دلني يرضى وحال إن جود أهان ده كميشن شوغا، إن وح عط أقادن إن يجو أي العقد عن قيبيان أو يقبلوا أقادن أدران، ي إن إن دولدة عن تي ذي جارسيان يجود ذي إمرع عوضي، وقدام بنتي إن وح عط كي كقولستي إن لا درا een gudiga abaaraha ee dawladdu ay magacaawday ee adigu aad hoggaaminaysid adigoo culimadii iyo dhankoodiina ka hadlaya gudiga abaaraha ee dawladda xageediina adigu mas'uul uga ah lacagtaas adii ilaahay idmo akoonkii een abaaraha ayaa lagu ridi doonaa hadder meeshan aan fadhino markaan ka kacna isla saacadan adii ilaahay idmo adinka een oo kulli meeshii jooga een قدي أبارهنا أه علمدينا أه إلهي درتي أيان إذن كو آميني لعكتاسنا إذن كو قصو درني دي إلهي إذن مو وحارمنا سي إلهي درتي أه وتحدر لأ إذن كنا إنا أدو قدبسان أدو قارسيسان داتكي أدو بنا أو قباهنا لعكتاس وإن كان بنا لقادني عبد ناصر وغلق المدعب حاب ونحب شغل أيه داتك مجا حد العكت داتك مجا حد العكت داتك عبد وهي وحام هاي بيت شعبه ورغدي بالشدعة ودي لها الدولة دم بحاول يقول كيه الوزيرية وحبها تجري وزيرها دي دارة شيء حدها يوحي بالجلان ما كان واحد شغالة وضع وحاول ما كان بقيت قرنكية ورغدي بالشدعة واقف لأكوان كدفك الحال كتفض هي ورغدي بالشدعة أنا وشي أنا أغين دول حل دولار وأنا أغين ميل ما هذا مركا وحام إلهي ورتي سيدين قبل أن قال إياه وشيء كرتيز ما بيجي كرانت ما إن أنا كنت دارله في أمان للعكاز إلى هيبة نبين كل ده في بكير شاه كما حلو بكير شاه ما كان يكون ما مالي والبوار مالي والبوار شاه وحنا كعبنا جيل كما كعبنا وحات مدة بمرة شاه إلى هيبة نسك إلى علما هذا وطن كل استديو ويروبين إلى شان ستيت بنيان ده وده أوكي من ستيت كي هو بقول يكون تون كل دولار يلا على كل إمرجنسي هو مال شبه ديار أو ده كرمي حتى لما ألمان وحبا ناس وراح الحرام يا سومال لانو ناولي تبين بارنا عبد الله حتى عننا نمر دوار ونحن كينو إنسان ما هو كبنات الأورو أصبر بركة عيال بني ما دين ما وحاربنا حسنا سيدار هنا وحسين نو بركة عيال بنبا يزويني مركة أنا وحارس كنت دلالي إنا لعنتو لحقا إنا يوحن يسوى قارة سيدا أقول أخصها بلا حتى وحارس البديوني ورولا ما المضنوع أريد وزاري وخمسي إلى خيرها سيئة من أدو قلب في حالة حتى مرحوينا ولا وحكا لك ما فكر هذا يعني إذا مرحوينا يريد الوزارة وبا الشقر وبكوبات وحاوي وعبارة بعدما أمضي عيد مارس بعد واريني في شيء اللي عبد كائن الضب بل حوينه ربضان بكل واطي فإذا الوزارة هنا ساعة ساعة ما هو رعب الله بل كارث وارث سداسة دولة اللي عبد عقيل إني يمام وكان حسوم المصف ما صفعي والله تريد أيام نمصر قليان أيام دويتو بل حوينها صرفون أسكم بأقول جيسا لهم قياريان فإذا الوزارة هو سوديلي بل عصيب دينه والكار كيسين فإذا الوزارة وانا ندور رجي أنا وصيب جينا فدنا هذين أوروان رجل ملحوينا أمال على جميل وطول يريني كلا إيه يبدو يروح عمكوك يعني يا بقول كنو طولر أو هدية والأمورها قدار كاكد بركي إيه كان بالو يرماشا جينا لها قاني وانا جيسا ولا لي ما شاء الله بركة حالكاتي حد مري مدحلي حتى مدحلي وحما حبيان الله هو محمد إن شاء الله إن شاء الله كذا إن أنا حبيت قلت لنا قبل هاي المسوق اللي يوم مركز تاس كذا وكذا آمين إن شاء الله وعم بذكر هم بعنا وانجاتين الناس وقال إن شاء الله إن شاء الله
دي إلى هي إدمو وأنت الشيخ دي إلى إدمو وحنا كل بنيا قبلنا روينا كل يوم مع سارة كل يوم إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته الشيخ بارود وحامق عقلة سارة تسين مرة. عليكم السلام. يا هاي ورفي عم بعض نو الشيخ تي إلى هي إدن كفر حيو أنا كل هذه مع قبلها رير كلهم بصهايو يو يو يمكن قبله هذا بقى كنتي وحلو قفر حوي وربحين تل ما أنت نصيصي ما ذا حد يوقف كريس أو حتى وحي هذه يلا أوكي أنا ضد كود أوه بينيسا وحي كمتها وحي عراها الغفر حوي لاهي نوحان وكبر يينا إني أمد داس إلهي قعنتي سوينا بارتا وغسارو رور خيل قبو دبدقن ربي أوكي أنا روب دون تاسنا ولي قادي على الشيخ بارودة ودوكتهاي قبلها عرورت يهو يوين كاشي روب دون تا مدا حيدا لو سارتش اللوحد وايا لبو دا أقو قلبي فيعان وهي مركز واحد دران كفتمي وان رقة مركز ماانكا روب دونتا وحن عصينا هو يوين كلنا صباحان يا عرورها وإلهي سبحانه وتعالى ها مركز لبريها يوالا صبهم بيهاي ومدر خير قبكينا ومدادنا أبارتا يا علادة يا عدوك الله كسار إذن كنا وادو أذيكي سن خير الله إذن سيو كل اللي إذن تلماني مهاي تولو ينكا يميل البور دباتاتو كرد عيسانا وحن كعصينا هنين نموغان ودقارسيسان ودد أكل الدرتان وإنتا يرتاب الوقتك بحير الله سبحانه وتعالى إن شاء الله أبارك يا لنا وان وجد عيننا ومضي صوب حسن إلهي وحي كص ماشي كصوب بحي وحكا خير بدنا الله وجب بدله إذن كان خير الله نسيه لنا لنا ده عشان خير الله نسيه ومضي صوب علينا ميول بدو كتجوعان وحنا وكعصنا إنا إنا إيمان تأجادنا نبكو ماشي ومريه ونول بقدر عن الله وجد قب تاسنا كعصنا خير الله نسيه وأنا ما هتسنتين إلهي نقعد تسوينا نقبرك عنو سيه شيخ بارودة والسلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. أرن كان وكيل دي تري هاب ما هن هذا الملك. بدقن ك سومال السود أهان. واسيدات. وحن. ويا أرن من أول هذا 92-93 جي مركب بعثة وشرتي بام بيد بام شوي برجي قاعدة بدن كدي شرتي. واسع. شو بام بيوت كان هذا الشيء جان وحيا له كلفة وحاوو بدن الربادات كأن هذا الشيطان. dadka ka Soomaalida oo saliid ma yaqaano marka saliiday waxa ku shubtaan bariiska cad iyadoo qorraxdu kulushahay markii saliida lagu shub markay saliida ku darsadaan saliid badan bay ku darsanaan isla markiiba qofka waxa ku dhacaya shuban baa ku dhacaya marka dadka hal la baro inaysan saliida aad u isticmaalin oo saliid ay ku yareeyaan bariiska cunayaan waxa uga fiican shuban biyoodka waxa yareynaya bariiska oo aan saliid badan lagu darin intaas aan raafarin ina aad fara dadkan inaad gaarsiin وأنا كوما وأنا هدانا هير كولومبوس وأنا كوما هنغينا وأنا بلانكا هنا أنا سي ودنا دالكا أن ندكا صومالي وجورماني نمانا هن مالنتي كواد مانا نغندونتا مالنتي لباد أدو نوسو دعين إلى هاي دكا قلبي غدا نوفرو كوان لنا لايتا أو مراكن كا نغنى دالكا يجي من مدى إلى هاي كاي تاكاشي وأتفا سانتاي واحد سكتها والعقتها إن شاء الله ده بشيل بان الوسوا الدنيا يا كم كدولة ده وكل الذين أن الله سبحانه وتعالى الله يبارك فيك الله كبرك يا ذيك الله يبارك فيك بسم الله الرحمن الرحيم الحمد لله مركور دمانت وين السلام هيا وحنو ما هذا علنا هيا ضد كقاب قات السؤال رنتان العقتان وحنو ما هذا علنا هيا أنت بحسي سدنا يتصمدا waxaa meel walba u galay lacatan inay timaado dhalinyarada Columbus oo haya joogto ee Soomaaliyeed waxaan leeyahay Ilaahay ha barakeeyo dunida aakhiraba waxaan rabaa laba baaq inaan diro mid wuxuu ku socdaa dawladda iyo gudiga abaaraha midka kalena wuxuu ku socdaa shacabka Soomaaliyeed waxaan aaminsanahay waqtiga hadda aan joogno inaan u baahanay kalma shisheeye aan anagu isku filanahay hadan Soomaalinahay horena waanu soo marnay waa soo tijaabinay arintaas laga bilaabo 1974 iyo 2011 labadii dadka Soomaaliye ayaga isu gurmaday arintaas waxa uu baaqay dadka Soomaaliye inay fadhiga ka kacaan oo dadkooda ay dhibta la qaybsadaan oo istaagaan waxaan rabaa inaan u diro baaq dawladda federaalka maamul goboleedyada iyo dhamaan qaybaha kala duwan ee umada Soomaaliyeed dadku waxay u baahan yihiin cadaalad dadka hadda markaan u tagno dhaano lacag baan rabnaa abaarahan u arureyna قفل بسن يتسميه لعقة النوصية لكن سؤالش الدبتة جنبا واحد تاي متجيسة ومجاريسة قوي مضنا سؤالش اسمارك عنا قصي عن دتك ووقع عنا سبتمبرية وحنا أنا جودة أبارها أيه هو جاي من أيان مدحويني رئيس الوزراء
يعلمدي الصوماليات أيام ندي بينا سداسة دات كوقاق بلان سؤال شكله وحوي هو يضي أبا الصوماليات وليه ده عنق دلي ودقن ماشى أما بيرتا أما حوله لها وبيرتي حوله كده مادين وسولو جي إنك بدن بقول كيلومتر ومرك يدح سومر هاي نصدح عنق دح وادي مطي وانتي كويك الكور فلسطين قعمها كرو تاكتو إلهي بريها هيا ودا يا ملان هدات صوماليات ونقرب استاقة ونلاقب صدفتا جواب وباهين دقدقة وحاكلو جواب وباهن داتك الصوماليات وترسانها يا عدالة درادة وربع عدالة دا وهيكون فلانتا يا عدالة دا إيه من نمو دا مركا واحن كتالين لها إن لهلو من نمو عدالة دا لهلو سيانو كالمين وكوا ولا لهين ودباتيسان وكده يعني ماش عدالة لغة ستقيقات باو مهاتسنتين بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مقعد وقاسم آدم حاج حسين دمان أمد الصومالي دمركور إلهي وحق ويدينها إلهي إنو دبات تدان كوهب ستة إلهي كساره و إلهي الرب يو خير يو مارتي نبات قليو إلهي أسو عليو انتا كبعد دادك الصومالي دو دادالي ومهد سنيهم بغول كي بغول قول كستي جوغان يو ميل كستي جوغان بأ خاصة دكتنا دلني رضا وقرمت كدك دك سمي ولا لياشين ومهتسين قبل يويل الب. أنت كبعد دلالك مول بالغوضة لكن محاربة هنا استحسوس إنه مدن الصومالية خاصة دكتنا قربها جوجا أو ما أنت أيجو قدرة هيلكرا وحلو بهن يهي ما أنت ضد بعد ما نايا وحين أقول ما نايا وح ما أنت أن هيلكرنه إسكتنا في هيستوريكا وح العرق الصومالي كدا إن حوله سعونان oo maartii gaajo dirtay suunaan baad dhacday in dadkii jidka ku dhintaan baad dhacday in ilmihi maanta ilmaha go kala mid ninka ilma dhalo aniga ila mid maanta ilmale ilmihiisi hortiisa ay ku dhimanayaan uusan awoodi kan maanta inuu badbaadiyo wax adiga jeebka ku jira maanta badbaado u noqon karaan baaqas qof kasto Soomaaliya ha isgaarsiyo ha fakaro ilmihiisa subax walba markuu fiiriyo cunto uu soo dhigahay ha fiiriyo dad walaalihiisa oo la mid ah ومانت عروتي سمانت قرب استاقي لها إني ساس لبكاس وهي سهفيريو وحن قعد سنين جالي ده دبدا ملك سيجوغان ونمق له ولا ليالو ما تفضي قف صومالي مجاله وخلاف أهي وح مارتي إس ما سدو مريننا منو يالان وحن أباهن هاي إنا ون نيشن ومدايسان ومدود إن أقرب مدان وسو قرب استاقان أن مانت لحظة مرادة كحرانو oo maanta history adduunka history ma tusinay maanta history dadka Soomaaliyeed inay is caawin karaan oo is waxba iska hagranayn oo is jecel yihiin inaan maanta muujino oo kurbada la wadaagno waxaan u sheegayna dadka Soomaaliyeed oo gudaha ku dhibaateysan walaalayaal waana wax idin ka qaadi karin laakiin kurbada wallahi waa idin la qabna waana ma tinta ilaahay bilaa dibka idin ka qaad assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh السلام عليكم ورحمة الله وبركاته مقعي وحاوي إسماعيل علي محمد أنقو أه دلين يرد دقن كولومبز أوهايو وحان مركهر أمهد علينينا قفكستو أوكا قيب قلي قرمت كان لو قرمانيو ددك أباره كودي من صوماليا مركا لعاق تقان ديرينو مانتا إن شاء الله وحاوي صدن كون شنبقول لحيني سيدي دولار مركا دد أدبا أمهد علينينا ددك لنك قيب قلي dadkii guriyaasha garaacay dadkii businessyaasha tagay dadkii online ka raise garay kulli ilaahay barakeeyo walaalkay maxaa faarax wuxuu ii sheegay mar dhaweeyd in already roob ka bilowdeen magaalooyin degmooyin marka waxaan insha Allah soo duceynayna in roob soo bato insha Allah marka fadlan ducada la soo badi insha Allah ilaahay waxaan ka bariyna inuu meel ka soo roob ka gaaro hadiyada maasintiin bismillaah alxamdulillaah dhamaanta waad in salaamay Soomaali meel ay joogto haday halkaan tii haday meel kasta ay joogaanba ilaahayna waxaan ka bariyeynaa dhibta badan oo Soomaali saaran in ilaahay ka kor qaado kulli waxay galabsanaysay heshay toobadkeenu baa loo baahan yahay markaan insha Allah meel ay joogtana Soomaali weyn ay ogaato dhibta maanta haysata in aan anagu ku keensanay ilaahay wuxuu yiri qoonnimo duleeyay in ayagu isduleeyaan ma ogiye marka insha Allah toobadkeenkii iyo ilaah bariyagii iyo in ilaahay cafis la weydiisto baa hadda noo taala marka inta ka soo harto horta dhamaan waa mahadsantihiin meel ay joogto qof kasta oo iska xilsaaray problemka maanta yaalo dhibta maanta Soomaali haysata khayrna Allah siiyo dadka arintaas uu istaagay oo iska xilsaaray ummadeena dhibaateysan Soomaali waa labo waa mid dhibaateysan iyo mid aan dhibaateysnayn inta dhibaateysanna waa inaan inteena dhibaateysnayn Alla kurboono
ونو استاجنو وما هن كستان اندرناي ان سفيا عن شبابك قعمها وقلينو وصومالي ما انت انو استاجنو ما انت شيلن كان كردغنو إلهي بانو قول حساب تماهي وان ليس ويديني يوم القيامة وان ان كعنو وصيد دبقه ودبقه انت انو استاجنو ان دات كان هو يوينك كل جن بحنو ملاين يا وهو يي آبء يمد نقد دون بري وفيوتشر آبء يف أي آبا مانتيا يهو يي مانتيا يهو يهو يفيوتشر مركو حن أبا هنهاي إن شاء الله إن عندك كدبات يسون الله كربانه ويستعجن أن الهجرش جلين أن سيدا أيت هاي أربطة الصبح 8-9 hours بان life كان أشقينا سيدا سوكلة إن تايم كان أنت كلا برنو aan xoog iyo xoolaba isku darno oo aan dadkeena manfaac gaarsiino dhibaatooyada iyo kurbada iyo problemka haysta aan la qaybsano Soomaaliya meel aad joogtaba fariintaan idin faraya inta Ilaahay ka baqdaan oo Ilaahay ka baqdaan oo bakhaylnimada ka xishootaan dadkiina gaarsiya waxa Ilaahay idin siiyay adinkana barre idin qabsan kartaa kurbadana la qaybsada dhibaatooyada haysatana isku daya waxa weyn maalinki $1 ونقوى بدبادين كرا دالر دي غفل بهدو إسحل سارو إن شاء الله وقاري دونا تتكينا لبتواك ساري كرنا سو إن شاء الله وبالله التوفيق انتاسن كسو قبل قبين يا جساك الله خير قفك استاء وكاقيب غاتينا السلام عليكم ورحمة الله وبركاته الرحمن الرحيم مقعي هو عبد الغادر جامع حسين أقاسمها أم مامولها شركة الدهبشيل قبل كوهايو مقعدة كولومبوس maanta waxaan halkan aanu ka gudbinay lacag ay jaaliyada Columbus Ohio soo ururiyeen oo ugu talagaleen inay ugu tabarucaan walaalahooda ku dhibaateysan dalka Soomaaliya arintaas waxay u baahan tahay in ummada Soomaaliyeed meel kasto ay joogto ay u istaagto shirkadda dahabshiil meel kasto ay joogtana waxay diyaar u tahay inay u sameeyso wixii hawl fududeyna arinta abaaraha lagu gargaarayo dadka walaalaha Soomaaliya ku dhibaateysan waa dhiirri gelinayna waa soo dhaweynayna وحي أنه كالنت هذا إن شاء الله تعالى وأنه بحين دون هدي له هذا ومدى صومالي المركز تأيشوكتو أرنتن وحيوبا هانتهي إن أنا ريال سن لو يستاغو حفيسة شركة دهبشيل سيدو الشيغي إما سيئو هكا أما معمولها قوية عبرشيد دهبشيل وحي ديارو تهي إن هول فضوضين وحي كالاقر قاره بأنه كالنت هذا قادنا إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته magacay waa madar aadan maanta waxa halka u joognaa inaannu ku qayb qaadano barnaamijka abaaraha oo Columbus Ohio ee maanta dhalinyarada Soomaaliyeed aad u maasiin waxa isku soo baxeen inay qayb ka qaataan barnaamijka abaaraha waa dhalinyaro tiro badan dhinacayga waxa taagan Fidix Yasmin Nimco Shakir waxaan u soo baxnay maanta iyo dhalinyaro kale oo ayagana 19 ba barnaamijkan la qaybinaysa inaannu dadka Soomaaliyeed ee Soomaaliya ku dhibaateysan aanu caawino inaannu wixii karaan keenna u aruurino annaga oo waliba u soo baxnay oo shaqooyinkeeni iyo hawlaheena uga soo tagnay inaan dhalinyaradaas dadka Soomaaliyeed ee tabaaleysan caawino marka maanta qof kasto dhalinyaro ah oo dhalinyarada isbisha dhalinyarada la hadlay adduunka joogto waxa laga rabaa inay koombadan qaataan inay barnaamijkan kala sameeyaan annaga dawlad annaga dhalinyarada dawladda marka sidaan camal marka sameeyso Soomaaliya horumaray gaaraysa aad u maasinti salaam aleekum warahmatullahi wabarakatuh salaam aleekum magacaygu waa Faadma Abdul Faarax waxaan ka mid ahay dhalinyarada Columbus Ohio ilaa Friday Saturday maanta Sunday waxaan aruurinaynaa lacagaha abaaraha waxaan ka codsanaynaa dhalinyarada iyo dadka ku nool magaalada Columbus inay naga soo qayb galaan haday noqoto lacag haday noqoto xoog gaariyal baan dhaqayna weekendyada soo socda cuntooyin baan karin doonaa insha Allah waxaan ka codsanaynaa inay naga soo qayb galaan xoog iyo xoolo walaalaheena dhibaateysan maanta way noo baahan yihiin maanta kala waa imaanka la iscaawiyo ilaahay dartiisii aakhiro aan wax la baxno intaas baan ku soo koobayaa assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh mar walba joogan la furan balashii macnaa waxay rabaan abaar badan baad dadka baabii u jeedaan maasha Allah nigu buuxu waayo baalar $2 fiisad ha ku soo daqaysto dad badan baa maanta abaar badan dhimanayo oo tacbaan ama walaal ku jiglaa ku soo daqaysto assalaamu alaykum